Love.
Yeah.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان ربي العلي الوهاب آمين الحمد لله رب العالمين آمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين آمين الحمد لله الذي قال في كتابه الكريم فاعلم أنه لا إله إلا الله آمين والصلاة والسلام على رسولنا محمد الذي قال في حديث الشريف أفضل الذكر لا إله إلا الله آمين وعلى آله وأصحابه شاربين رحيق الحقيقة من جامع لا إله إلا الله آمين اللهم أغرس في قلب شجرة لا إله إلا الله آمين وأدخر على لسان ينابع بحكمة لا إله إلا الله آمين وانشر على وجه برك نور لا إله إلا الله آمين وأرق روحي في بحر معرفة لا إله إلا الله آمين واحفظنا يا رب آمين من كل شك آمين وكفر آمين ورياء آمين ومن مكر الماكرين آمين وحسد الحاسدين آمين وشيطان آمين ودجال آمين ودنيائي وهوائي بعنايتي ورقايتي وحفظي لا إله إلا الله محمد رسول الله Ol meclisi zakiranla matluba aşikan olan Cenab-ı Rahman Amin. Bu meclisi şerifi cümlemiz hakkında bahisi kesreti aşk Amin. Ve sebebi vefret Amin. Ve istigrak Amin. Ve muhabbet Amin. Ve hayrat eyleye Amin. Allahümme Rabbena atina fid dünya haseneten ve fil ahireti haseneten ve qina azabennar اللهم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب برحمتك يا أرحم الراحمين وسلام على المرسلين والحمد لله رب العالمين Allah Allah, Allah Allah, Allah Allah. Amin. Vakti şerifler hayır ola. Amin. Hayırlar feth ola. Amin. Şerler def ola. Amin. Allahu Azimüşşan ismiyle kalplerimiz tahir. Amin. Mütahir. Amin. Pak ola. Amin. Demler, sefalar, müjdat ola. Amin. Ulub-ı aşikan, baçuşadu handan ola. Amin. Demi Hazreti Mevlana. Amin. Sırrı Cenab-ı Cenab-ı Şems-i Tebrizi, Kerem-i İmam-ı Ali, Amin. Şefaat Muhammedur Resulullah-i Nebi. El-Fatiha ma salavat. Allahümme salli ala seyyidina Muhammedin ve ala Ümmet-i Muhammed'in maddi manevi dertlerine deva. Amin. Maddi manevi hastalarına şifa. Amin. Maddi manevi borçlarına eda. Amin. Maddi manevi murad olanlar muratlarına hasıl olmasına vesile olması için. Hu diyelim. El-Fatiha ma selavat.